دعا برائے ظہور امام زمان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين. يا أبا الفضل العباس عليه السلام صلوات. ذکر دی قبولیت واسطے اچی صلوات پڑھو۔ رزق دی برکت و وسعت واسطے مل کے صلوات۔ امام زمانہ دی ظہور و سلامتی واسطے واجباً صلوات۔ دعائے مالک عظیم ذکر قبول فرما۔ اے آستانہ ہمیشہ آباد تے شاد رہے۔ بانیان دی عظیم محنت مالک قبول فرما۔ جناب دا، بزرگاں، جواناں، عزیزاں دا، شیعہ سنیاں دا، مومنین مومنات دا اس مقدس آستانے تے ٹر آیا مالک قبول فرما۔ امام وقت دا، امام عصر دا مالک جلدی ظہور فرما۔ دعاواں دی منظوری واسطے محبت والی صلوات پڑھو۔ اجازت ہے، میں قرآن دے وارثاں دا ذکر چھوڑاں۔ مالک عزت دیوے، مالک سلامت رکھے۔ مالکاں دی ڈیوٹی۔ نعرۂ ولایت! نعرۂ حیدری! گاہے بگاہے جناب دیاں زیارتاں دا شرف۔ اپݨی ذاکری دی ابتدا توں او حاصل ہوندا رہندا ہے۔ مالک تہانوں سلامت رکھے۔ ذکر شبیر ہک معجزہ ہے، اے ہووݨا ہے، اے ہوندا رہیا ہے، ہوندا پیا ہے، ہوندا رہسی۔ بلکہ راکٹ مرحوم دا مشہور جملہ کہ حسین اتنی پاور the نام ہے، اللہ تے حسین دے معاملات ہی اتنے عظیم ہن کہ جیڑھا جیڑھا چاہندا ہے کہ ذکر نہ ہووے، اللہ آکھے او نہ ہوسی۔ ذکر ہوسی۔ مہربانی سائیں۔ اڄ دی پہلی بسم اللہ مالکاں دے عظیم عزاداراں دی موجودگی چ بادشاہ دا پہرہ ویکھ کے، جے غازی دے نوکر ہو، اڄ دی ابتدا انہاں لفظاں توں کہ داغ ماتم جو یہ سینے پہ سجا رکھا ہے۔ لفظ داغ تے تھوڑی توجہ فرمیسو۔ داغ دے متعلق دو کانسیپٹ ہن۔ داغ یا مٹایا ویندا ہے یا لکایا ویندا ہے۔ بھئی الحمدللہ تعداد تھوڑی نہیں، ورکنگ ڈے اچ اتنا مومنین دا اس ٹائم اے جمع ہو جاوݨا، اے ذکر نال محبت ہے۔ اپݨے اپݨے وقت تے مالکاں دے ہر مداح خان ڈیوٹی پیش کرݨی ہے۔ تھوڑا ماحول بݨاؤ، سماعت اچی کرو۔ داغ دے نال لڳݨا چاہیدا ہئی یا مٹا یا چھپا، لیکن میں کے آکھیا ہے، نہ لکا نہ مٹا، بلکہ داغ ماتم جو یہ سینے پہ سجا رکھا ہے۔ داغ ماتم جو یہ سینے پہ سجا رکھا ہے، زبانی کلام ہی نہیں، دل کو مولا کا عزادار بنا رکھا ہے۔ ݙیکھو مولا کا عزادار بنا رکھا ہے۔ ہر بندہ اپݨی سیکورٹی واسطے، اوکھا زمانہ ہے، بندے پچھدے کہ یار کوئی لائف دی سیکورٹی واسطے ہی کوئی انتظام کیتا ہی؟ تاں پھر ملنگا توں سݨ، داغ ماتم جو یہ سینے پہ سجا رکھا ہے، دل کو مولا کا عزادار بنا رکھا ہے۔ مشکلو، سوچ کے آنا میرے گھر کی جانب، میں نے غازی کا علم گھر پہ لگا رکھا ہے۔ تو بابا، یہ ذکر تاثیر والا ہے، یہ ذکر عزت والا ہے، یہ ذکر بلندیاں والا ہے۔ یہ ذکر ہووݨا ہے۔ مالک تہانوں اور سانوں صحیح معنیاں چ اس ذکر دے کرݨ دی، پڑھݨ دی، سݨݨ دی مزید توں مزید معرفت عطا فرمائے۔ ذکر تاں ہووݨا ہے، بس ہر ویلے اے چیز ذہن وچ رکھی کر کہ مزید ادب عطا کرے، مزید معرفت مالک عطا کرے۔ تے مزید توں مزید بہتری جیویں مالک چاہندن، مالک سانوں اونجے بݨا چھوڑن۔ زندگی دراز ہووے۔ بڑا پیارا سرائیکی دے کچھ الفاظ توں انہاں مینوں ممبر ݙتا ہے۔ تاں میرا دل پیا چاہندے، سرائیکی بیلٹ ہے، تاں سرائیکی دی وی چار سطراں۔ فقط ہک چن تاں نہیں ٹردا، یکا اسمان ٹر پوندے۔ ڈی I Khan کدی وی مایوس نہیں کیتا۔ او ابتدا ذاکری ہئی تے سیٹھ غلبی علیہ آستانہ، بابے الیاس ہوراں مینوں اتھے انٹروڈیوس کرایا۔ اوندے بعد ایسا انہاں نال ہک عقیدت دا تعلق بݨیا، پھر بڑیاں نوکریاں پیش کیتیاں۔ ہݨ تاں پراݨے نوکر ہو چکے ہیں اس ادارے دے، امام حسین دے اس عظیم اس ادارے دے۔ فقط ہک چن تاں نہیں ٹردا، یکا اسمان ٹر پوندا ہے۔ ہک لیڈرشپ، بھائی جان، جیویں تساں لفظ مولا بڑا سوہݨا استعمال کیتا نا، کہ مولا ڈھکدا ہی میرے پیر علی نال ہے۔ تاں وت ہک بڑی تجسس دے انداز دی اے چار مصرعے ہن۔ بے شک ترائے مصرعے خاموشی نال سݨ لے تے نتیجے تے ہتھ اچا چا کرے۔ اس سردی دے موسم وچ لیڈرشپ the power کھڑا ݙسیندا۔ فقط ہک چن تاں نہیں ٹردا، یکا اسمان ٹر پوندے۔ جیڑھے پاسے وی اوندے پیر دا وجدان ٹر پوندے۔ ہݨ اس پروانے تے ملنگ جئی شخصیت دا جذبہ ویکھو۔ تے باقی دو چار بندے جیڑھے کچھ سیریس بݨ کے بیٹھے ہو، اپݨی کیفیت ہی ݙیکھو۔ بابا، توں وݙا ہوسیں۔ معاشرے چ کیٹیگریاں، اے وݙا بندہ ہے۔ بھئی کیوں وݙا ہے؟ بھئی ایندے چار مربعے زیادہ ہن۔ اے دنیا دا معیار ہے نا، لیکن اے واسطہ ہی شبیر دی محفل دا اے میرٹ ہی نہیں۔ دنیا دی ہر محفل اچ کتھائیں صوفے سیٹ، کتھائیں کرسی، کتھائیں قالین، کیٹیگریاں بڑیاں ہوندیاں ہن۔ اتھے ایم پی اے ٻاہسی، اتھے درمیانے طبقے دے ٻاہسن، اتھے غریب ٻاہسن۔ شبیر او کریم ہے، دل کرے تاں ایم پی اے جتیاں اچ ٻیٹھا ہووے۔ تے ریڑھی آلا فرنٹ تے ٻیٹھا ہووے۔ نہ، اتھے معتبری آلا چہرہ او نہ چلسی۔ اتھے گداگری آلا چہرہ، فقط ہک چن تاں نہیں ٹردا، یکا آسمان ٹر پوندا ہے۔ جیڑھے پاسے وی اوندے پیر دا وجدان ٹر پوندا ہے۔ اے اوندے اچ کوݨ شخصیت ہے؟ شاعری اچ ایندے، اوندے، اس، ایندے وچ کوئی شخصیت بند ہوندی ہے۔ جیڑھے پاسے وی اوندے پیر دا وجدان ٹر پوندا ہے۔ ڈی I Khan آلیو، اپݨے آپ تے کتنا جبر کریسو؟ او کوݨ ہے جݙے نقطۂ بسم اللہ ٹرے، قرآن ٹر پوندا ہے؟ جݙے الحمدللہ۔ ہݨ مطمئن کر چھوڑا وے، چونکہ ابتدائے ذکر ہے تے دیر تائیں الحمدللہ مزید اس نوں تساں بلندیاں تے پہنچاوݨے، تساں ذکر دی زینت بݨنا ہے۔ جݙے نقطۂ بسم اللہ ٹرے، قرآن ٹر پوندا ہے۔ اور کہیں بھل اچ نہ رہویں، جݙے نقطۂ بسم اللہ ٹرے، قرآن ٹر پوندا ہے۔ علی جن تے قدم چاوے، اݙائیں ایمان ٹر پوندا ہے۔ جن تے قدم چاوے، جن تے قدم چاوے، اݙائیں قرآن ٹر پوندا ہے۔ عزت امیر المومنین تے جذبے آلی صلوات پڑھو۔ اللہم۔ زندگی ہووے۔ مہربانی سئیں۔ الحمدللہ، ذکر دی نسبت نال ہی ہر کہیں دی عزت ہے۔ عزت دار ہے ہی اوہا جیڑھا اللہ و رسول دے بعد اوندی آل دی قدر کردے تے صحابہ نوں سلام کردے۔ ایہہ چند بنیادی چیزاں۔ ایہہ تاں پھر مولوی دے ولاکے تے رولے رپن نا، ورنہ الحمدللہ شیعہ سنی ایہہ مشترکات ہن، انہاں تے تقریباً کٹھے ہی ہن۔ توحید ہے، اوندے بعد پیارا مٹھا مدنی ہے، اوندے بعد ولایت ہے۔ اساں شیعاں تے تاں کوئی تاں کبڑیوے جو اساں آکھوں نہیں، توحید دے بعد علی the number ہے۔ بھئی علی the number اساں تریجھا رکھا ہویا ہے۔ پہلے توحید ہے، وت پاک رسول ہے، اوندے بعد علی ہے۔ تے وت مزے دی ڳل ہے، کبڑیوے تاں تاں جو غدیر اچ علی اپݨی ٻانہہ خود اچی کیتی ہووے۔ تے دین دی ترتیب ہی ہے کہ مرکز رسول ہے، سرور کونین ہے، ایسی درمیانی کڑی ہے کہ رسول توں اتے اللہ ہے اور تلے پھر آل ہے، علی تے علی دے ٻچڑے۔ اور مزہ ویکھو، اساں جلی نوں منے تاں وی نبی دے آکھے تے منے۔ تے ولایت منی ہے تے صحابہ منن، او وی نبی دے آکھے۔ اے تاں مرکز ہے، مرکز نبی ہے۔ تاں میرا ایویں دل بݨ ڳیا ہے، ہک کلام میں انہاں دناں چ جیڑھا نبوت توں شروع ہوندا ہے، تے وت ولایت تے وت ہک نوکر تے او مکدا ہے۔ بزرگاں، ݙو کلام ہے۔ تے میں اسے توں ہی ابتدا چا کراں۔ تے اگر جناب نے اچھے رنگ اچ جتنا اچھا تہاݙا سماعت دا رنگ ہے، جتنا ہمیشہ تہانوں معرفت دی منزل تے میں محسوس کیتے۔ اسے منزل تے اگر وصول فرمیسو تو انشاءاللہ کلام بڑا خوبصورت ہے۔ نوجوان نسل نوں وی، نیو جنریشن نوں وی اکثر میں آہدا ہوندا کہ نویں شاعری ٹھیک ہے، اچھی ہو رہی ہے، اچھا اچھا کلام لکھا جا رہا ہے، لیکن انہاں کلاماں نوں وی او قائم رکھو۔ انہاں چ ہک اپݨا روحانیت ہے، انہاں دا ہک اپݨا لطف ہے۔ جتنا مجمع ہے، اگر سارے صلوات پڑھو چا تاں ذرا مزید ماحول سوہݨا ہوسی۔ کونین تمامی۔ بھئی، اگر پنجاب دے علاقے چ اس کلام دا میں کیفیت ݙٹھی ہے، تاں اس صوبے چ وی ولایت والا معاملہ تے توحید والا تے او تاں عقائد اچ او تاں کٹھے ہیں نا۔ اے سرحد بندیاں، اے تاں ہک دنیاوی چیز ہن، ورنہ حسین دی تاں کوئی سرحد کوئی نہیں، ولایت دی تاں کوئی سرحد کوئی نہیں۔ میں کلام شروع کیتا ہے، کونین تمامی۔ ہک پاسے کونین تمامی، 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 ہک پاسے کونین تمامی۔ وسعت ویکھ، ہک پاسے کونین، قلم the power ویکھ۔ ہک پاسے کونین، کوئی صوبہ، کوئی ملک ہک پاسے نہیں آکھا۔ کونین تمامی۔ ہک پاسے کونین تمامی۔ تے بالمقابل کونین تمامی، ہک پاسے کونین تمامی، ہک پاسے کونین تمامی، ہک پاسے پنجتن دا گھرانہ، ہک پاسے۔ مہربانی۔ میرا کریم اللہ تیرا شکریہ کہ اے شیعہ سنی پنج تن تے اوندے گھرانے دی جݙاں ڳالھ شروع ہووے تاں انہاں دے سیریس چہرے وی نرم ہو ویندن۔ جیڑھا واہ واہ نہ وی کرے، او مسکرا پوندا ہے۔ اے وی بڑی بات ہے۔ تے ہتھی پوݨ والا میرا وی ذاکری مزاج نہیں۔ بڑے ادب نال، بڑی عقیدت نال جو میری ڈیوٹی ہے، او میں سوہݨی کر کے پیش کرݨی ہے۔ اڳوں ٻولݨ تیری اپݨی اپروچ تے معرفت دی بات ہے۔ کون ہے؟ تمامی، ہک پاسے پنجتن دا گھرانہ، ہک پاسے کونین تمامی، ہک پاسے پنجتن دا گھرانہ، ہک پاسے ٻئے سارے مرسل، ہک پاسے ٻئے سارے مرسل، ہک پاسے ٻئے سارے۔ زندگی ہووے، اے حوصلہ افزائی ہوندی ہے۔ مہربانی۔ الحمدللہ۔ آکھسو سید، نبیاں دے تاں بڑے بڑے معجزے ہن، کوئی عصا سٹیندا ہئی، اژدہا بݨ ویندا ہئی، کوئی مردے نوں ٹھوکر مریندا ہئی تے اٹھی ٻہندا ہئی۔ نبیاں دے معجزے ہن، کوئی پہاڑی تے چڑھدا ہئی تے گفتگو شروع کر ݙیندا ہئی۔ ڈی I Khan آلیو، او بندہ جیڑھا کلمہ رسول دا پڑھدا ہے، اپݨے مٹھے مدنی دی ڳل تے خوش وی ہوندا ہے، او بھاویں سنی ہے، بھاویں شیعہ ہے، جیڑھے فرقے دا ہے، اگر سر چاوے تاں قصیدے دی، نعت دی اے زمین، اے ذہن اچ گھرانہ ہک پاسے، حسنین دا نانا ہک پاسے، قلم دا سفر اگر اڳے ٹرے تاں بات کس انداز دی ہوسی۔ کوئی آدم کوئی نبی بݨیا، کوئی موسیٰ تے کوئی مسیح بݨیا، کوئی آدم کوئی نبی بݨیا، کوئی موسیٰ تے کوئی مسیح بݨیا، کوئی آدم کوئی نبی بݨیا، کوئی موسیٰ تے کوئی مسیح بݨیا۔ ہر ہک دی رسالت ہک پاسے، ہر ہک دی رسالت ہک پاسے، ہر ہک دی رسالت ہک پاسے، ایندا عرش تے جاݨا ہک پاسے۔ جیو میرے چنا۔ الحمدللہ، گھرانہ ہک پاسے، حسنین دا نانا ہک پاسے، ایندا عرش تے جاݨا ہک پاسے۔ شیعہ قوم دا میں پہلے وی عقیدہ عرض کیتا ہے، اوندا ہک میرٹ ہے، اختراعی مذہب نہیں، اور کسے دی اپݨی ذاتی پسند ناپسند دا مذہب نہیں۔ مرکز نبی، میں بار بار جو اے جملہ آکھیا ہے کہ مرکز شیعہ دا وی نبی ہے، اوندی ہݨ میں دلیل پیش کرݨی ہے کہ مرکز، حالانکہ نعرے چوکھے علی دے لڳدن، لیکن مرکز پھر بھی ذات سرور کونین۔ اوندی دلیل میں پیش کرݨی ہے کہ جیڑھے نبی دا ہݨ تئیں اے کلام میں پڑھدا پیاں، اس نبی دا حکم ہے کہ جتھے وی جݙاں وی، جتھے وی جݙاں وی توحید تے میرا ذکر کرو تاں بلا فاصل ہک ذکر ملاؤ۔ مثلاً شعر ملاحظہ۔ کل دا کل ایمان علی، من بعد نبی ذیشان علی ہے۔ کل دا کل ایمان علی، من بعد نبی ذیشان علی ہے۔ کل دا کل ایمان یار، من بعد دا تاں تساں لطف چائے نہیں۔ من بعد نبی ہے کل، پہلے نہیں، من بعد نبی۔ نبی ذیشان علی، دو جڳ دی عبادت ہک پاسے، دو جڳ دی عبادت ہک پاسے، دو جڳ دی عبادت ہک پاسے، ایندا ضرب چلاݨا ہک پاسے۔ کیوں بھائی، کوئی گزارا چلدا پئے؟ تساں پہنچ ڳیو۔ لو جی، اتنا کلام سوہݨا جناب نے وصول کیتا۔ ہک شعر، چلو، دل نہیں پیا کریندا اے شعر میں چھوڑاں۔ نبی دا ذکر، اوندے بعد من بعد نبی ذیشان علی، او ذکر آ ڳیا۔ ہݨ اس در دے ہک پروانے دا ذکر۔ اور جیڑھے شاعری رمزاں ڄاݨدے ہو نا بھائی جان، تاں ہک صنف ہے شاعری دی، تضادیہ۔ بابا رتوال والے آہدے ہوندن کہ ڳالھ مثال نال سمجھاؤ تاں وت ٻچہ وی سمجھ ویندے۔ اور وت اتنے اچھے ٻچے موجود ہن جیڑھے جواناں توں وی ودھ کے تے او فرنٹ لائن سنبھالی ٻیٹھے ہن۔ تے میرے ٻچیو، تضادیہ شاعری مثلاً ہکے شعر اچ روشنی دا ذکر وی ہووے، اندھیرے دا وی ہووے، دن دا وی ہووے، رات دا وی ہووے، پستی دا وی ہووے، بلندی دا وی ہووے، اس نوں آہدن تضادیہ شاعری۔ ہݨ تضادیہ شاعری دا ہک نمونہ ہے، تے ڈی I Khan ہے، پتہ نہیں کتنی پرواز کریسو۔ ابتدائے ذکر اچ میرے بعد تاں بڑے بڑے ذاکراں پڑھݨے۔ میں تاں ساراں دا نیاز مند، لیکن گداگری دا رنگ ہر کہیں دا اپݨا اپݨا۔ اگر تضادیہ شاعری دا اے رخ ویکھݨا ہی تاں میں شعر پیا پڑھداں۔ میں شاہ دی غلامی دا او ہے اثر تقسیم کریندے۔ جنت دے گھر میݙے شاہ دی غلامی دا او ہے اثر تقسیم کریندے۔ جنت دے گھر میݙے شاہ دی غلامی دا او ہے اثر تقسیم کریندے۔ جنت دے گھر میݙے شاہ دی غلامی دا او ہے اثر تقسیم کریندے۔ جنت دے گھر دنیا دے سیاݨے ہک پاسے، دنیا دے سیاݨے ہک پاسے، دنیا دے سیاݨے ہک پاسے، بہلول دیوانہ ہک پاسے۔ علی اندر۔ اچھا، چلو، نیاز حسین آ کے تے مقرر پئے آہدن۔ چلو بھائی، تاں مل کر ݙیو۔ میݙے شاہ دی غلامی دا او ہے اثر تقسیم کریندے۔ جنت دے گھر میݙے شاہ دی غلامی دا او ہے اثر تقسیم کریندے۔ جنت دے گھر دنیا دے سیاݨے ہک پاسے، دنیا دے سیاݨے ہک پاسے، بہلول دیوانہ ہک پاسے۔ سارے مطمئن ٻیٹھے ہو نا؟ اطمینان بڑی چیز ہے۔ واہ واہ۔ واہ۔ چونکہ انہاں علاقہ چ کدی کدی جناب دیاں زیارتاں ہوندیاں۔ اس سال دا بڑا میرا ہک مشہور کلام، چونکہ ایام سیدہ وی ہن، ایدا ربط وی ہے۔ بی بی the ہک کنیز ہے، دختر نبی دی ہک کنیز ہے، ہک نوکرانی ہے، نام جناب فضہ ہے۔ مہربانی سئیں، کیا بات ہے۔ داد اگر اس معرفت دی ہووے نا کہ لفظ فضہ ہے تے نال لفظ وفا انہاں دے لباں تے آیا ہے، پھر اس لیول تے ٻہہ کے کوئی سݨے تاں خیرات اچ اضافہ ہو ویندے۔ نور علی نور ہک بہت کمال شاعر، انہاں اے منظر لکھا ہے کہ مدینے دیاں عورتاں جمع ہن تے آہدی نے، فضہ، کوئی انج وی سودا کردا ہے؟ فضہ آہدی، کیویں؟ آہدن، کوئی انج وی کردا ہے کہ شاہیاں چھوڑے تے نوکری قبول کرے؟ بولو یار۔ ہاں۔ اتھے منبر تے آوے، اتھے زمین تے۔ لو جی، ڈی I Khan آلیو، مالک بانیان دی محنت قبول کرے۔ اور عزیز محترم عالم بھٹی دا وچ کنٹریبیوشن ہے، بار بار زیادہ رابطے اس کیتے۔ مالک انہاں نوں وی اجر دیوے، زندگیاں دیونے، بخت سلامت ہوونے۔ سارے میرے عزیزان ہن، عزیز غلام عباس جپا ہووے، عالم بھٹی ہووے، مالک انہاں نوں بخت سلامت رکھے تے اے سلسلے چلنے جو ہن، مالک قائم و دائم رکھنے۔ تے لو جی، اتھے منبر، عورتاں پئیاں آہدیاں، فضہ، منبر چھوڑ آئی، اتھے زمین۔ ڈی I Khan آلیو، لفظ تخت اور زمین دا فرق ذرا ذہن اچ رکھو تے فضہ دی فصاحت و بلاغت تے غور کرو۔ انہاں آکھیا اتھے منبر، اتھے زمین۔ فضہ جواب کیڑھا ݙتا ہے؟ زمیں پہ۔ آہدی ٹھیک ہے، او تخت ہئی، اے زمین ہے، لیکن کیسی زمین؟ فضہ دے لباں چوں الفاظ پھلاں دی طرح او نچھاور پئے ہوندن۔ زمیں پہ ہوتے ہوئے آسماں میں رہتی ہوں۔ زندگی دراز ہووے۔ قبلہ، اگر سطر کمزور ہووے تے وت میں ٻانہیں کونج کے تے میں رعب والی داد لواں، وت کی فائدہ؟ سطر خود آکھے کہ اتھے ٻولݨا چاہیدا ہے، تاں پھر کنجوسی جیڑھا بندہ کرے وت اوندی اپݨی قسمت۔ زمیں پہ ہوتے ہوئے آسماں میں رہتی ہوں، زمیں پہ ہوتے ہوئے آسماں میں رہتی ہوں۔ خدا مکیں ہے جہاں اس مقام میں رہتی ہوں۔ مالک سلامت رکھے۔ مالک عزتاں دیونے۔ آسماں میں رہتی ہوں، خدا مکیں ہے جہاں اس مقام میں رہتی ہوں۔ اگر شاعری سݨنی وی، اگر ادب دے موتی چݨنے وی، تاں پھر میرے نال ہور تھوڑا جیہا سفر کر۔ ہک عورت آہدی ہے، فضہ جیڑھا کجھ ہووے، اپݨی حکومت اپݨی تے کسے دی نوکری کسے دی۔ اپݨی حکومت اچ اشارے نال کم ہوندن، تے اتھے کدی تیرے ہتھ اچ جھاڑو، کدی برتن، کدی جھاڑو، کدی برتن۔ فضہ آہدی خبردار، اے برتن تے جھاڑو تے نظر ہے، اے نوحے دیاں۔ حسن حسین کا جھولا کبھی جھلاتی رہی۔ بھائی تہاݙی زندگی ہووے۔ اے لطف ہے اچھے لوگاں دا اور معرفت ذکر دا۔ میں جناب فضہ دی پہلی سطر پڑھی ہے تے اس مقام تے جناب دی اذان پہنچ ڳئے جو مینوں رکݨا پیا۔ ہݨ بار بار میرا خیال ہے میں رکاں نہیں، لیکن لفظاں دے نال ایویں ذہنی پرواز رکھو۔ حسن حسین کا جھولا کبھی جھلاتی رہی، حسن حسین کا جھولا کبھی جھلاتی رہی، میں اپنی گود میں زینب کو بھی سلاتی رہی، میں اپنی گود میں زینب کو بھی سلاتی رہی۔ خدا کے ہاتھ کا یوں ہاتھ میں بٹاتی رہی۔ ید اللہ۔ خدا کے ہاتھ کا یوں ہاتھ میں بٹاتی رہی۔ نوالے ہاتھ سے حسنین کو کھلاتی رہی۔ یہ میری خدمت اعلیٰ کا ایک حوالہ ہے۔ یہ میری خدمت اعلیٰ کا ایک حوالہ ہے۔ جہان پالنے والوں کو میں نے پالا ہے۔ زندگی دراز ہووے۔ اللہ اکبر۔ بڑی داد ہو ڳئی، بڑی دعا ہو ڳئی۔ جناب دی اے معیار سماعت دا بیان، ثبوت تے دلیل ہے۔ ڈی I Khan آلیو، گفتگو ہوندی رہی، سوالات ہوندے رہے، فضا کلیئر کردی رہی۔ ہک عورت آہدی ہے مکدی مکا کہ لائف دے متعلق دو تبصرے ہوندن کہ فلاں دی زندگی بہت ہی کامیاب ہے تے فلاں دی زندگی بڑی ناکام ہے۔ فضا، توں ݙسا کہ تیرے خیال اچ تیری زندگی کامیاب یا ناکام؟ بھائی میرے فرنٹ سیٹ والے یا میرے پچھلے سامعین ذی وقار، کامیاب یا ناکام دا جملہ فضا سݨائے، تیور بدلے، لہجہ بدلا، اکھیں چک پا کے پئی آہدی ہے۔ قسم خدا کی زمانوں سے کامیاب ہوں میں، قسم خدا کی زمانوں سے کامیاب ہوں میں، جو منتخب ہے نبی اس کا انتخاب ہوں میں، جو منتخب ہے نبی اس کا انتخاب ہوں میں۔ یہ فخر ہے کہ کنیز ابو تراب ہوں میں، یہ فخر ہے کہ کنیز ابو تراب ہوں میں، نقاب رب جلیل کے لیے نقاب ہوں میں۔ بڑھے ہوئے یہ مراتب مزید بڑھتے ہیں۔ جیڑھا بندہ ہݨ تائیں نہیں ٻولا، او بے شک کوشش کرے پکے ہووݨ دی۔ بڑھے ہوئے یہ مراتب مزید کیسے؟ میری ردا پہ محمد نماز پڑھتے ہیں۔ علی دیاں دھیاں لٹیاں ڳئیاں۔ اذاناں دا وقت شروع ہو چکا۔ انہاں اذاناں نوں بچاوݨ تے علی دا پورا ویڑھا لڳیے۔ او تیری زبان۔ کیا بات ہے بھائی۔ تیرے سجدے تے، انہاں اذاناں تے تیرا میرا تاں کجھ نہیں لڳا۔ جنہاں دا لڳا ہے انہاں توں پچھ۔ خاص کر اس ولایت دی قیمت تاں ویکھ، علی دی اولاد نوں کتنی بھرݨی پئی۔ جنہاں ہائے نہیں کیتی۔ سادات مومنین، ممبر دے تقدس دی قسم، ڳل برچھی تے مک ویندی، میری قوم انج نہ روندی۔ ڳل 13 ضرباں تے مک ویندی۔ جوانی نصیب ہووے، میری قوم انج نہ روندی۔ یعنی ڳل پتراں تک مک ویندی۔ آہدے 10 محرم گزر ڳئی، رووݨ نہیں مکا۔ 8 ربیع الاول وی مک ڳئی، رووݨ نہیں مکا۔ او میرا ویر کیویں مکے؟ جے تاں 13 ضرباں دے بعد اے کلمہ پڑھݨ والے کٹھے ہو کے لڳے آندے، آکھے، سجاد، جنگ مرداں نال ہوندی ہے۔ اے محمل گھن، انہاں نوں وطن پہنچا۔ جیڑھے حیران ہو کے ویکھ رہے ہو کہ ایسا ہوئے، بولو، ایسا ہوئے؟ ایسا نہیں ہویا۔ میری ماواں بھیݨاں دھیاں، اللہ نہ کرے کہیں دا ہک ٹر جاوے نا ویر، ہک، تاں جیݙی مجبور ہووے، اپݨے لڳدیاں نوں آہدی ہے، تساں ونڄݨا ہے تاں ونڄو، میں تاں چہلم توں پہلے نہیں اٹھی سڳدی۔ جنہاں دے ویݨ میریاں دھیاں دے بلند ہو ڳئے، ذرا کربلا دید تاں کر کہ تتی ریت تے بھرا نو کٹھے پئے۔ تے جنہاں دفن کرݨے، او مجبور ہن۔ میرا اس سال دا ہک بڑا منظوری والا مرثیہ ہے۔ بانیاں دا حکم ہے کہ مصائب تاں سارے ہی کمال ہن، لیکن تساں اوہا مرثیہ پڑھنا ہے۔ زواری اوندی کیفیت ہی ایسی بݨی۔ بھائی عالم عباسی نال ہن۔ بھائی کامران حیدر کلو، ہک بڑے مورخ خاندان دا ساݙا بھائی، ذاکر وی بڑا کمال اور شاعر وی۔ انہاں دے وچ میں پڑھدا ودام مولا غازی دی چپ آلا مرثیہ۔ اور پورے ملک وچ او وی بڑا خیرات آلا مرثیہ ہئی۔ تاں کامران حیدر مینوں زواری دے موقع تے آکھݨ لڳا، سید، ہک مرثیہ اسے طرز اچ، چونکہ بڑی مقبول ہو ڳئی ہے ملک اچ، ہک مرثیہ پیش کریندا۔ میں آکھیا، کیندا مرثیہ ہے او؟ اے تاں مولا غازی دا میں پڑھدا وداں۔ او مرثیہ کیندا ہے؟ رو کے آکھݨ لڳا، او مرثیہ اوندا ہے جیندی عمراں تھوڑی آئی۔ ݙکھ۔ بابا، جݙاں اے کیفیت بݨ ونڄے، وت زیادہ مضمون نگاری دی لوڑ ہی نہیں پوندی۔ میرا ایمان ہے، میری ہک عقیدت دی ذاکری ہے۔ ہو ہو۔ وت آکھسو سید، اوندے ݙکھاں چوں اے کیڑھا ݙکھ ہے؟ ڈیرہ اسماعیل خان آلیو، اے ݙکھ اس موقع دا ہے جݙاں قیداں چھٹ ڳئیاں، امیر نہ بݨے۔ او بندہ وݙا امیر ہوندا ہے جیندے چہرے تے افسوس دی کیفیت ہی نہ بݨے۔ شیعہ سنی جو ہے، پھڑی تے ٻیٹھا انج کر، جیویں غریب بݨ کے بندہ ٻہندے کہیں لڳدے دی پھڑی تے، جیویں چہرے تے افسوس دی کیفیت ہوندی ہے۔ باقی رووݨ یا ہائے کرݨ، اے میری ذاکری دا حصہ نہیں۔ جو ذاکر منت کرے تے وت توں ہائے کرے، نہ۔ جیندے درد نال خود کیفیت بݨے، او ماتم کرے۔ قیداں چھٹ ڳئیاں۔ بشیر پچھدا کھڑا ہے، مولا، رستے دو ہن، ہک سدھا مدینے، ہک کربلا توں ہو کے مدینے۔ اڄاں سجاد نئین ٻولے یا تریجھے معمل اچوں ہک بی بی the کوک آئی ہے، سجاد توں پچھ، کوئی او راہ کوئی نہیں جیڑھا میری دھی دی قبر تے ونڄے؟ سمجھ ڳئے ہو؟ سجاد آہدن، اونویں کر جیویں اے آہدی ہے۔ بسم اللہ کراں۔ کیا بات ہے بزرگاں دے معرفت آلے ماتم دی۔ ایہا مجلس ہے، رووݨ دا ایہا رنگ چنڳا ہے۔ بھاویں تھوڑا رووݨ ہووے، لیکن ہووے اتھوں۔ ماتم آلا ہتھ اٹھیوے تاں ذاکر دے واسطہ نال نہ اٹھیوے، مالک دے رخ توں خود اٹھیوے۔ بابا ٹھتری والے پڑھدے ہن کہ سب توں پہلے ماں لتھی ہے۔ قبر تے آئی ہے۔ نہ سراندی نہ پواندی، قبر نال آ کے لیٹ ڳئی ہے۔ اور سڄی ٻانہہ قبر تے رکھ کے آہدی ہے، جاڳ ولے ویندی۔ آواز آندی ہے۔ شاید اس سوال توں وی جیڑھا میں ہݨ جواب پڑھݨے، شاید تیرا رووݨ جواب تے مزید ودھ ونڄے۔ جیڑھا ماں آکھے نا کہ دھی، توں تاں شام سم ڳئی تے ساریاں قیداں چھٹ ڳئیاں، اساں ولے ویندے ہیں۔ جنہاں ہائے نہیں کیتی، قبر اچ تڑپ کے آہدی، میری لٹی اماں، زیور صرف تیرے لتھن یا میرے سجاد دے وی لتھن؟ بی بی آہدی، سجاد، ارے آ۔ بھیݨ، بسم اللہ کراں، نو کراں۔ بھیݨ نوں اپݨے کھلے ہتھ خود ویکھاں۔ اڄ مدت بعد ویر نے اپݨے ݙوہیں ہتھ وکھرے وکھرے بھیݨ دی قبر تے رکھے، آکھے، اے ویکھ، میریاں قیداں چھٹ ڳئیاں۔ ویر کن ویسو؟ آواز آندی ہے، پہلے کربلا۔ چلو، مرثیہ تاں میرا حکم ہے، لیکن مرثیہ توں پہلے بابے خادم شاہ ہوراں دا ہک بڑا مہر والا بند ہے، میں او وی پڑھاں چا۔ آواز آندی ہے، کربلا تیرے وی سڄݨ رہندن، کوئی پیغام؟ آہدی ہے، پیغام تاں وسدیاں دے ہوندن۔ کیا بات ہے تیری ہائے دی۔ سجاد باقاعدہ ناں چاوݨے شروع کیتے۔ اکبر، آہدی ہے، سلام۔ قاسم، سلام۔ عون تے محمد، سلام۔ اس علاقے دے ماتمیو، ہر سڄݨ تے ذرا سلام آکھس نا، امام آہدن کہیں نہیں کوئی پیغام ہی ݙیوݨا ہی۔ اس لے قبر ہلی ہے۔ آہدی ہے، ہاں وے ویر، سارے سڄݨاں نوں سلام ݙیوݨ دے بعد جے پھر پووے تاں ونڄ آکھ۔ عالماں والا، میں اڄاں تیری بھتریجی دا پیغام تاں شروع نہیں کیتا، میں فقط ناں چایا ہے تے ماتم دا انداز بݨ ڳیا ہے۔ شالا میں اوندا پیغام تیرے نوکراں نوں سݨا لواں۔ رو کے پئی آہدی ہے، سجاد کوں ونڄ آکھ۔ جیو میرے بچیو۔ کیا آہدی؟ اڄ او ریت گرم تے آیو سم سم کے، او میݙی گزر ڳئی زندگی۔ جوان سوہݨے پئے روندے ہو، لیکن پیغام تاں میں ہݨ پڑھݨا ہے۔ آہدی ہے میرے چاچے نوں آکھیں کہ پردیسݨ دھی پئی آہدی ہاوی تیݙی ماء موجب۔ ہائے میں بݨی ہاں، چا معاف کریں۔ نہ میں مشک پویندی، او نہ تیرے بازو۔ ماتم کرو یار۔ چاچے نوں آکھیں تیݙی موت موجب، ہائے میں بݨی ہاں، چا معاف کریں رنجگی۔ ہائے غریبی، او نالے ماء پیو نہیں ناراض ہوندے، او ہووے دور دی وسدی دھی۔ اللہ واسطے، اللہ واسطے، او وت مرثیہ رہ ویسی۔ او تیݙی موت موجب، ہائے میں بݨی ہاں، چا معاف کریں رنجگی۔ حوصلہ، حوصلہ۔ او بڑا مہر والا مرثیہ ہے، او رہ نہ ونڄے، ورنہ اسے بند تے وی تساں اتنا سوہݨا معرفت دا رنگ چا بݨایا ہے کہ خیرات تاں مل ڳئی ہے۔ او کلمہ گو، توں آہدیں شیعہ دا رووݨ کیوں نہیں مکدا؟ تے میں بار بار پیا آہداں کہ ڳل مرداں تے مک ویندی تے میری قوم انج نہ روندی۔ او بسم اللہ کراں۔ او میرے پیر دیاں چھوٹیاں دھیاں قبر اچ وی انہاں دے حالات انج ہوون تے میری قوم رووے کیویں نہیں کہ ویر پیا آہدا ہے کہ کربلا دے بعد اساں ویسوں وطن تے۔ تیں اپݨے وطن تے ٻہہ کے لفظ وطن سوکھا سݨے۔ جݙاں چوتھے امام، شام آلی بھیݨ، جیڑھے شام دے زوار ٻیٹھے ہو، شام آلی بھیݨ دی قبر چم کے آکھے، اماں دی ڄائی، کربلا دے بعد اساں ونڄݨے وطن تے۔ تساں لفظ وطن سوکھا سݨے، بھیݨ قبر اچ اوکھا سݨے۔ رو رو کے پئی آہدی ہے، توں ٹر میکوں وی شمر توں ݙر لڳدے، توں ٹریا ویندیں وطناں تے۔ جنہاں حکم کیتا ہے یا جنہاں سݨا ہے، اے تاں پتہ وے نا، اے بی بی the بڑا ݙکھا جیہا اے مرثیہ ہے، جیڑھا قبر اچوں بھرا نال ڳلاں کیتیاں۔ ہتھ نہیں جوڑنے۔ چٹیاں ݙاڑھیاں والے، خاص کر تساں، تساں ہتھ نہ جوڑو۔ میں نوکر ہاں ہر مکاݨی دا۔ رو کے پئی آہدی ہے، توں تاں ٹر شمر توں ݙر لڳدے، توں ٹریا ویندیں وطناں تے، تھی کے سجاد رہا اے۔ میکوں ویرݨ شمر توں ݙر لڳدے، وچ قبرستان غریباں دے میں رہ ڳئی ہاں تنہا اے۔ میکوں ویرݨ۔ یار، معصومہ دی تنہائی دا ݙکھ نہیں وی، جیندا ماتم والا ہتھ نہیں اٹھا۔ وچ قبرستان غریباں دے میں رہ ڳئی ہاں تنہا اے۔ میکوں ویرݨ شمر توں ݙر لڳدے۔ سلامت رہو، سلامت رہو۔ بڑی منظور۔ علماء۔ رک پیا تے توں تاں ٹری۔ میکوں وی ہݨ شمار توں ݙر لڳدے، وچ قبرستان غریباں دے، میں رہ ڳئی ہاں تنہا۔ واسطے نہ پاؤ۔ ہک ݙو سطراں ہور میں پڑھ لیساں۔ لفظ بار بار شمر توں ݙر لڳدے۔ سجاد دا دل، بھیݨ آکھے تاں میں تیری وجہ توں ہک دفعہ وت دربار اچ لڳا ونڄاں، جتھے ہور شرطاں لکھوائیاں، جیڑھے سمجھ کے روندے ہو، اے شرط لکھواواں جو مینوں یزید لکھ ݙے جو میری بھیݨ شمر توں اتنی ݙر ڳئی، مینوں لکھ ݙے جو شمر کدی وی غریباں آلے قبرستان چوں نہ گزرے۔ تساں ہائے کیتی سجاد دے اس جملے تے، بھیݨ قبر اچ ہور رنی، رو کے پئی آہدی اے ہک شمر دی ڳالھ تاں نہیں ویرݨ، اے نگری شمار مزاجاں دی۔ ہک شمر دی ڳالھ تاں نہیں ویرݨ، اے نگری شمار مزاجاں دی۔ میݙی رلی ہوئی قبر دا چن ویرݨ، ونڄ آپ نشان مٹائے۔ ہائے حسین، ہائے مظلومہ، ہائے معصومہ۔ اللہ واسطے او منہ تے پٹݨ آلے میرے بزرگ۔ چلو اللہ واسطے ہک سطر ہور سݨو چا۔ قیامت پر۔ ہائے ہک شمر دی ڳالھ تاں نہیں ویرݨ، اے نگری شمار مزاجاں دی۔ میݙی رلی ہوئی قبر دا چن ویرݨ، ونڄ آپ نشان مٹائے۔ یا باب الحوائج، تیری پاک بھتریجی، تیرے پیر دی ٻچڑی دا انہاں اتنا سوہݨا ݙکھ سݨ کے اتنا سوہݨا ماتم کیتا، انہاں نوں کہیں غم اچ نہ رواویں۔ میرا کریم اللہ، اس دا ذکر دا واسطہ ہی، اے مومنین مومنات شالا اپݨے ݙکھاں توں محفوظ رہون۔ اپݨی کوئی ہک دعا ہݨ پن لوائے، بڑا خیرات آلا تے مہر آلا ہݨ اے لفظ ہے۔ ٻچہ رووے نا تے وارث چپ کراوݨ دی کوشش تاں پوری کریندن۔ میرے کول پچھو، میرے چوتھے امام کیڑھی سب توں وݙی کوشش کیتی جو بھیݨ چپ کرے تے اساں وطناں تے ول ونڄوں؟ پھپھی کولوں لٹ آلی گنڈھڑی گھدی اس، گنڈھڑی کھولی اس، ݙو امانتاں کڈھیاں اس۔ او قبر تے رکھ کے آہدن، ہݨ تاں چپ کر، اڳوں جواب کیڑھا آیا اے؟ دوری تے چادر اتنا رکھی ہے، پنجاب کوں لٹݨ توں نہیں ݙردے۔ میݙے دوری تے چادر اتنا رکھی ہائے شبیر۔ پنجاب کوں لٹݨ توں نہیں ݙردے۔ مت پیو دا قاتل قبر وچوں ونڄے ظلم دے نال لہائے۔ ہائے غریبی۔